كلمات الصف السابع، الوحدة السابعة. trade يتاجر. Arabs used to trade with India and China in the past. اعتاد العرب التجارة مع الهند والصين في الماضي. trade يتاجر. trading التجارة. Kuwait has many trading companies that do business all over the world. يوجد في الكويت العديد من الشركات التجارية التي تعمل في جميع أنحاء العالم. trading التجارة. privileged محظوظ، لديه ميزة. Our grandsons will be privileged with electric cars in the future. سيتمتع أحفادنا بالسيارات الكهربائية في المستقبل. privileged محظوظ، لديه ميزة. rather بدلاً من، في الواقع، إلى حد ما. Reem is a rather timid child. ريم طفلة خجولة إلى حد ما. rather بدلاً من، في الواقع، إلى حد ما. realize يدرك. Do you realize the mistakes you made yesterday? هل تدرك الأخطاء التي ارتكبتها بالأمس؟ realize يدرك. preserve يحفظ، يحمي. Salting and freezing are good ways to preserve food. يعتبر التمليح والتجميد طرقاً جيدة للحفاظ على الطعام. preserve يحفظ، يحمي. Endangered مهدد بالانقراض. Polar bears are endangered animals because of pollution. تعتبر الدببة القطبية حيوانات مهددة بالانقراض بسبب التلوث. Endangered مهدد بالانقراض. Cultivation زراعة. To change Kuwait into a green area, we should use different methods of soil cultivation. لتغيير الكويت إلى منطقة خضراء يجب أن نستخدم طرقاً مختلفة لزراعة التربة. Cultivation زراعة. Restore يستعيد، يسترد. The police restored me the lost bag. أعادت لي الشرطة الحقيبة المفقودة. Restore يستعيد، يسترد. Ancient قديم. Look at these pyramids. They are very ancient. انظر إلى هذه الأهرامات. إنها قديمة جدا. Ancient قديم. Gladiator محارب، مصارع. In the past, gladiators used to fight wild animals. في الماضي اعتاد المصارعون محاربة الحيوانات البرية. Gladiator محارب، مصارع. Cheerfully بسرور، بمرح. We always welcome our guests cheerfully and happily. نرحب دائما بضيوفنا بمرح وسعادة. Cheerfully بسرور، بمرح. Chariot عربة تجرها الخيول. Chariot races were common in the past. كانت سباقات العربات التي تجرها الخيول شائعة في الماضي. Chariot عربة تجرها الخيول. Take place يحدث. When wars take place, people flee to different countries. عندما تندلع الحروب يفر الناس إلى بلدان مختلفة. Take place يحدث. Rule يحكم. In ancient cities, the king ruled all the aspects of life. في المدن القديمة حكم الملك جميع جوانب الحياة. Rule يحكم. Cultural ثقافي. She likes watching cultural programs. They are useful. هي تحب مشاهدة البرامج الثقافية فهي مفيدة. Cultural ثقافي. Instrument آلة، أداة. She's a skillful artist. She can play 3 musical instruments at the same time. هي فنانة ماهرة. يمكنها العزف على 3 آلات موسيقية في نفس ذات الوقت.
an instrument, آلة، أداة. include. يشمل، يتضمن. Our English exam includes 5 questions. يتضمن اختبارنا للغة الإنجليزية 5 أسئلة. include. يشمل، يتضمن. calligraphy. فن الكتابة بخط اليد. The art of beautiful handwriting is called calligraphy. فن الكتابة اليدوية الجميلة يسمى الخط. calligraphy. فن الكتابة بخط اليد. curiously. بفضول، بشغف. He was watching the film curiously to know its end. كان يشاهد الفيلم بفضول لمعرفة نهايته. curiously. بفضول، بشغف. ودلوقتي جه موعدنا مع تكرار كل الكلمات اللي مرت علينا في الوحدة. لو سمحت كرر معايا. trade. يتاجر. trading. التجارة. privileged. محظوظ، لديه ميزة. rather. بدلا من، في الواقع، إلى حد ما. realize. يدرك. preserve. يحفظ، يحمي. endangered. مهدد بالانقراض. cultivation. زراعة. restore. يستعيد، يسترد. ancient. قديم. gladiator. محارب، مصارع. cheerfully. بسرور، بمرح. chariot. عربة تجرها الخيول. take place. يحدث. rule. يحكم. cultural. ثقافي. an instrument. آلة، أداة. include. يشمل، يتضمن. calligraphy. فن الكتابة بخط اليد. curiously. بفضول، بشغف.